अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। पारा नंबर 10 का सबक नंबर 5 आज हम पढ़ेंगे। बड़ी तवज्जो से समाअत फरमाइएगा, इंशाअल्लाह बहुत फ़ायदा होगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वल्लज़ीन कफ़रू بعضهم أولياء بعض إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم والذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم وأولو الأرحام بعضهم أولياء بعض في كتاب الله إن الله بكل شيء عليم। जी, यहाँ पर सूरतुल अनफाल मुकम्मल हो गई है। अगली सूरत शुरू हो रही है सूरतुत तौबा। तो सूरतुत तौबा के स्टार्ट में बिस्मिल्लाह नहीं पढ़ा करते, तो इसलिए मैं यहाँ पर बिस्मिल्लाह नहीं पढ़ूँगा और मैं सूरत तौबा स्टार्ट करूँगा। आप भी याद रखिएगा कि जब भी सूरत तौबा स्टार्ट करनी है तो बिस्मिल्लाह नहीं पढ़नी है। बराअतुम मिनल्लाहि वरसूलिही इलल्लज़ीना आहादतुम मिनल मुशरिकीन फसीहू फिल अर्ज़ أربعة أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله
وبشر الذين كفروا بعذاب أليم. والذين كفروا بعضهم أولياء بعض إلا تفعلوه تكن فتنة في الأرض وفساد كبير. والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا، لهم مغفرة ورزق كريم. والذين آمنوا من بعد وهاجروا وجاهدوا معكم فأولئك منكم، وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله، إن الله بكل شيء عليم. براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين فسيحوا في الأرض 4 أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين. وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله، فإن تبتم فهو خير لكم، وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله، وبشر الذين كفروا بعذاب أليم. صدق الله العظيم.